بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وأهل بيت الطيبين الطاهرين المعصومين. اما بعد، بسم الله الرحمن الرحيم. محترم ناظرين، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. محترم ناظرين، پنهنجي گفتگو کي اڳتي وڌائيندي فقه ۾ طهارت جي موضوع تي اٺون درس کڻي توهان جي خدمت ۾ حاضر ٿيو آهيان. پنهنجي جيڪا گفتگو آهي جاري پاڻي جي حڪم ۾ ٿي. جاري پاڻي جي جيڪا پهريان پاڻ تعريف ڪري چڪا آهيون. جاري پاڻي توڙي جو ڪر کان گهٽ ڇو نه هجي، نجاست جي ملڻ سان ايسيتائين نجس نه ٿيندو، جيستائين ان ۾ نجاست جي ڪري ان جو رنگ، بوء، ذائقو تبديل نه ٿو ٿئي، ايسيتائين جيڪا آهي جاري پاڻي پاڪ ئي رهندو. اگر نجاست جي ڪري ان جو بوء، رنگ، ذائقو چينج ٿي وڃي، پوء نجس ٿي ويندو، باقي هونء نه ڪر، جيستائين نجاست جي ڪري بوء، رنگ، ذائقو چينج نه ٿو ٿئي، ايستائين پاڪ آهي. ۽ ٻيو مسئلو آهي اگر نجاست جاري پاڻي سان ملي وڃي ان جي ايتري مقدار نجس ٿيندي جيتري مقدار ۾ نجاست جي ڪري ان جو رنگ ذائقو بوء جيڪو چينج ٿي چڪو هجي فقط اهو ئي حصو نجس ٿيندو. ٻيو جيڪو بچيل پاڻي آهي اگر توڙي جو ڪر کان گهٽ هجي اهو جاري پاڻي وارو اهو حصو پاڪ رهندو. مثال جو طور هڪڙو جيڪا آهي ندي جا ڪوئي جاري پاڻي ڪٿان وهي رهيو آهي ان جي جيڪا ان جي ۾ اگر نجاست پئجي ٿي وڃي ان نجاست جي ڪري بو رنگ چينج ٿي ٿو وڃي اگر پويان جيڪو پاڻي وهي رهيو آهي نڪري رهيو آهي اهو ان حصي ۾ نجاست ڪانهي اهو حصو تري ڪر کان گهٽ هجي فقط اهو حصو نجس هوندو جنهن ۾ جيڪا آهي نجاست جي ڪري چينجنگ اچي چڪي آهي ۽ ٻيو حصو جيڪو نڪري رهيو آهي ان ۾ جيڪا تبديلي واقع ناهي ته اگر اهو ڪر کان گهٽ به هجي ته به اهو پاڻي جاري پاڻي وارو پاڻي اهو پاڪ رهندو يعني اهو نجس ڪونهي ڪو. ۽ ٻيو مسئلو آهي اگر چشمي جو پاڻي جاري نه هجي ليڪن صورت حال هي هجي ته جڏهن هن مان پاڻي ڪڍيو وڃي ته ٻيهر پاڻي اڀري اچي ٿو. اهو جيڪا آهي جاري پاڻي جو حڪم نٿو رکي يعني اگر اهڙي پاڻي سان اگر نجاست ملي وڃي اگر ان جي مقدار ڪر کان گهٽ هجي ته اهو نجس ٿي ويندو اگر ڪر جي مقدار ۾ آهي پوء جيڪا ڪر وارا احڪام جاري ٿيندا جيسين ان جو بو رنگ ذائقو چينج نٿو ٿئي ته پاڪ رهندو اگر بو رنگ ذائقو چينج نجاست ڪري ان جو چينج ٿي وڃي ته اهو پاڻي نجس ٿيندو يعني ڪر وارا احڪام ان تي جاري ٿيندا. ٻيو مسئلو اگر ندي يا نهر جي ڪناري وارو بيٺل پاڻي هجي ۽ جاري پاڻي سان متصل هجي ته اهو جيڪو آهي جاري پاڻي جو حڪم نٿو رکي يعني اهو جيڪو آهي جاري پاڻي ڪونهي اڳي ڇو جو اگر جي متصل آهي پر جو جيڪو آهي جاري پاڻي جي حڪم ۾ ڪونهي ڪو. ۽ هڪ اهڙو چشمو هجي مثال جي طور سردين ۾ پاڻي ان مان نڪري اچي ٿو ليڪن گرمين ۾ ان جو نڪرڻ بند ٿي ٿو وڃي انهي وقت جيڪو جاري جو حڪم رکي ٿو جڏهن جيڪا زمين مان نڪرڻ شروع ڪندو ته انهي مان ته جيڪو جاري پاڻي جو حڪم رهندو ۽ جنهن مان جيڪا اگر جو ان چشمي مان جا نه نڪرندو هجي مثال گرمين ۾ ته اهو جيڪا آهي جاري پاڻي جو حڪم ڪونه ٿو رکي. ۽ ٻيو مسئلو آهي جيڪڏهن ڪنهن حمام جي حوض جو پاڻي هڪ ڪر کان گهٽ هجي ليڪن پاڻي جي اهڙي ذخيري سان مليل هجي جنهن جو پاڻي حوض جي پاڻي سان مليل هجي ۽ ڪر جي برابر هجي ته جيسيتائين نجاست جي ڪري ان جو رنگ ۽ ذائقو ۽ بوء بدلجي نه وڃي ته هو جيڪو پاڻي پاڪ رهندو. اهڙن مثال جي طور اهڙا جيڪي حمام وغيره ترڪي يا ايران ۾ جيڪي ٺهيل هوندا آهن ننڍا اهي جيڪي ڪر کان گهٽ هوندا آهن ان جو جيڪو آهي هڪ اهڙي پاڻي ذخيري سان اتصال هوندو آهي جيڪو ڪر کان وڌيڪ آهي اگر اهڙي پاڻي سان ان جو اتصال هوندو آهي ته اهو جيڪو ننڍ اگر ٿورو پاڻي آهي ان حوض ۾ اهو به جيڪا آهي جڏهن ڪر جي حڪم ۾ آهي اهو جيڪو پاڻي به پاڪ آهي جيسيتائين ان ۾ نجاست جي ڪري ان جو بو رنگ ذائقو چينج نٿو ٿئي ايسيتائين اهو پاڻي پاڪ رهندو. ۽ ٻيو مطلب جيڪو پاڻي زمين تي وهي رهيو هجي ليڪن زمين مان نه نڪرندو هجي اگر اهو ڪر کان گهٽ هجي ۽ ان ۾ نجاست ملي وڃي ته نجس ٿي ويندو پر جيڪڏهن اهو پاڻي تيزي سان وهندو هجي ۽ جيڪڏهن نجاست ان جي هيٺين حصي کي لڳي ته ان جو مٿيون حصو. پاڪ رهندو يعني مٿيون حصو نجس نه ٿيندو. اڄ جي گفتگو پنهنجي پڄاڻي تي پهتي. انشاء الله وري توهان جي خدمت ۾ حاضر ٿينداسين. والسلام عليڪم ورحمة الله.